لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وبارك وسلم عليه. برادران اسلام، پیارا مسلمان ڀائرو، عزيز دوستو، ڀلارو مهينو رمضان شريف جو الله تعاليٰ هڪڙو دفعو وري اسان ۽ توهان کي زندگيء ۾ نصيب فرمايو آ. ان ڀلاري مهيني جي اچڻ جون، حاصل ٿيڻ جون توهان سڀني مسلمانن کي مبارڪون هجن. الله تعاليٰ جل جلاله ومن والو هن ڀلاري مهيني ۾ ايمان وارن جي مٿان، مسلمانن جي مٿان روزا فرض ڪيا آهن. اسلام جي بنيادي رڪنن مان جيئن نماز فرض آ، زڪوات فرض آ، حج فرض آ، ان سان گڏ رمضان شريف جا روزا به مسلمانن جي مٿان فرض هن. قرآن ڪريم جي مون جيڪا توهان جي آڏو آيت سڳوري تلاوت ڪئي آ، انهي منجهان اهو معلوم ٿو ٿئي ته الله تعاليٰ روزا هر دور ۾ اڳين نبين جي امتن تي به فرض ڪيا هئا، اسان جي مٿان به الله تبارڪ و تعاليٰ انهن وانگر روزا فرض ڪيا آهن. فرق ٿورڙو هيو، اهو فرق هي هيو ته اڳين نبين ۽ انهن جي امتن تي ٻين مهينن ۾ روزا فرض ها. ڪن جي مٿان محرم جا روزا فرض هيا، ڪن جي مٿان رجب شريف جا، ڪن جي مٿان شوال جا، ڪن جي مٿان شعبان وغيره جا. عليٰ ھذا القياس مختلف مهينن ۾ الله تعاليٰ انبياء عليهم الصلوة والسلام جي مٿان روزا فرض ڪيا هئا ۽ ان جي امتن جي مٿان به، پر الله تعاليٰ نبي ڪريم صلّي الله عليه وسلّم جي امت تي رمضان شريف جا روزا ان جي ڪري فرض ڪيا جو رمضان شريف جو مهينو سڀنن ۾ فضيلت وارو آ، حضور به سڀني نبين جو سردار آ، حضور جي امت به سڀني امتن ۾ ڀلي ۽ بهتر امت آ. رب العالمين جي مرضي ۽ ارادو اهو هيو ته ڀلاري محبوب نبي جي ڀلي امت کي به مان رمضان شريف جي ڀلي مهيني جا روزا فرض ڪري ڏيان جيئن ٻين کان ان کي وڌيڪ ثواب ۽ اجر الله تعاليٰ عطا فرمائي. هن مهيني جون فضيلتون الله تعاليٰ جي حبيب پاڻ بيان فرمايون آهن. هڪڙي حديث پاڪ مان توهان جي خدمت ۾ عرض ڪيان پوء آيت جي معنيٰ به عرض ڪندس درود شريف منهنجي حبيب تي بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. حضور اڪرم صلي الله عليه وسلم جي ذات بابرڪات ارشاد فرمائن ٿا. اوله رحمة واوسطه مغفرة وآخره عتق من النار. الله جي حبيب هن مهيني جا ٽي حصا ڪيا. هڪڙو هن جو اول حصو آ. يعني پهرين تاريخ کان ڏهين تاريخ تائين. ٻيو هن جو حصو الله تعاليٰ جي ذات بابرڪات مقرر فرمايو آ، يعني ڏهين تاريخ کان يارهين تاريخ کان ويهين تاريخ تائين. ٽيون حصو رب ڪريم جي ذات بابرڪات هن جو مقرر فرمايو آ، ايڪيهين تاريخ کان آخري تاريخ تائين ٽي حصا. اول، اوسط، آخر، پهريون حصو، وچون حصو ۽ آخري حصو. امام الانبياء صلي الله عليه وسلم فرمائن ٿا، اوله رحمة، هن جا پهرا ڏهه ڏهاڙا، رمضان مبارڪ جا پهرا ڏهاڪي وارا ڏهاڙا مان الله جي رحمت ئي رحمت جا ڏهاڙا آهن. الله سائين جي رحمت سدائين آ. پر ڪي خاص ڏهاڙا آهن جن تي الله تعاليٰ پنهنجي وري خصوصي رحمت فرمائيندو آهي. واوسطه مغفرة پهرا ڏهه ڏهاڙا رحمت وارا ۽ وري وچ وارا ڏهه ڏهاڙا الله تعاليٰ جو حبيب فرمائي ٿو واوسطه مغفرة ۽ ان جا وچ وارا ڏهاڙا يعني يارهين تاريخ کان وٺي ڪري ويهين تاريخ تائين مان الله پاڪ جي طرف کان معافيء جا ڏهاڙا آهن. معافي. وآخره عتق من النار امام الانبياء صلي الله عليه وسلم جي ذات بابرڪات فرمائن ٿا، وري ايڪيهين تاريخ کان وٺي ڪري پوئين ڏهاڙي تائين، آخري ڏهاڙي تائين، پوء اڻٽيهو ٿئي يا ٽيهو ٿئي، الله جو حبيب صلي الله عليه وسلم ارشاد فرمائن ٿا، ان پوئين ڏهاڪي ۾ رب ڪريم جي ذات وري جهنمين کي، جنهن جي مٿان دوزخ واجب ٿي چڪو هجي، بشرطيڪ مسلمان مؤمن الله رسول کي مڃڻ وارو هجي، گناهن جي ڪري هن تي دوزخ واجب ٿي چڪو آ. الله تعاليٰ جي ذات بابرڪات جو حبيب فرمائي ٿو، پوين ڏهاڪن جي ڏهاڙن ۾ رب ڪريم جهنمين کي باهه کان بچائي ڇڏيندو آ. اندازو ڪيو ڪيڏي برڪت آ. پهرا ڏهه ڏهاڙا رحمت، وچ وارا ڏهاڙا مغفرت، آخري ڏهاڙا وري باهه کان بچاء جا ڏهاڙا. ٻانهي جي لاء فائدو ئي فائدو آ. رب سائين فرمائي ٿو، ٻانها! هڪڙو ڏهاڪو وڃئي ته ڀلا ٻيو ته آهي، ڀلا ٻيو وڃئي ته آخري آهي. انهي ۾ ڪجهه نه ڪجهه ڪري وٺ، ڪمائي وٺ، جيڪڏهن ڪجهه ڪندين، الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، تنهنجي لاء فائدو ئي فائدو آهي. قرآن پاڪ ۾ الله تعاليٰ فرمائي ٿو، يا ايها الذين آمنوا ڪتب عليڪم الصيام، اي ايمان وارؤ توهان جي مٿان روزا فرض آهن، الله پاڪ جي طرف کان فرض ڪيا ويا آهن، ڪما ڪتب علي الذين من قبلڪم، اوهان جي مٿان ائين روزا فرض ڪيا ويا آهن جيئن توهان کان اڳين امتن جي مٿان فرض ڪيا ويا هئا. يعني رڳو توهان جي مٿان اهو فرض ڪونهي بلڪ اڳين جي مٿان به فرض آ. يا الله اسان جي بک مان، اسان جي اڃ مان، اسان جي نه کائڻ مان. توکي فائدو ڪهڙو آ؟ الله تعاليٰ فرمائي ٿو، مون کي ڪو فائدو ڪونهي، لعلڪم تتقون، ان روزي رکڻ مان مون کي فائدو ڪونهي، توهان کي فائدو آ، توهان کي الله روزي جي برڪت سان تقويٰ نصيب فرمائيندو، متقي ۽ پرهيزگار بڻجي ويندؤ. روزو تقويٰ سيکاريندو آ. روزي جو سبب تقويٰ آهي. انسان کي رب ڪريم جي ذات بابرڪات تمام نفساني خواهشات کان منع فرمائي آ. يعني ايتري قدر جو جيڪي جائز ڪم آهن الله تعاليٰ فرمائي ٿو اهي به روزي ۾ نه ڪر. نهاريو! ماني کائڻ پيئڻ جائز آ، حلال آ. الله تعاليٰ جو حڪم ٿيو ته نه ڏينهن جو نه کاء. آهي ته جائز شيء، حلال شيء آ، ماڻهو پنهنجي رب جو رزق روزي واپرائي. پر رب ڪريم جي ذات بابرڪات فرمايو ته ٻانها توڙي جائز آ، حلال آ، پر مان رب ڪريم توکي منع ٿو فرمايان ته نه کاء. ٻانهو ٿو چئي ٺيڪ آ مولا جائز ڪم به تنهنجي ڪري ڇڏي ٿو ڏيان. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائيندو آ الصوم لي وانا اجزي بها حبيبن ڪريمن صلي الله عليه وسلم جي ذات بابرڪات الله جي فرمان کي نقل فرمايو آ يعني رب ڪريم پاڻ ٿو فرمائي ته الصوم لي روزو منهنجي لاء آ. ڪنهن جي لاء آ؟ الله لاء. روزو ڪنهن جي لاء؟ نماز ڪنهن جي لاء؟ پوء رڳو روزو ڇو؟ نماز لاء الله ڪونه ٿو چئي ته الصلاة لي، الحج لي، الصوم لي چئين ڇو ڀلا؟ الله پاڪ جي ذات بابرڪات جو ٻانهو نماز به الله جي لاء پڙهندو آ، زڪوات به الله جي رضا جي لاء ڏيندو آ، رمضان جا روزا به الله پاڪ جي لاء ڏين ڪندو آ، منهنجا ادا هر عبادت خدا جي لاء ڪبي آ ۽ ياد رکجان جيڪا عبادت خدا جي لاء ناهي سا قبول به ناهي. بخاري شريف جي حديث آ قيامت ۾ هڪڙو ماڻهو ايندو الله تعالي فرمائي نماز پڙهي اٿئي؟ سائين ها، ڏس منهنجو رڪارڊ لڳو پيو آ نه مان نماز قضا ئي ڪانه ڪئي آ. الله تعالي ارشاد فرمائيندو هائو پڙهي ٿي، دفتر ۾ لکي به پئي آ، پر تنهنجي دل ۾ نيت اها هئي ته مان نماز پڙهان ته ماڻهو نمازي چون. پوء توکي چيائون، هاڻي مان وٽ حساب ڪونه ٿي هليو وڃ. حج ڪيو هئي؟ ها سائين حج تي ويو هوس. الله تعاليٰ فرمائيندو، هائو تنهنجو دفتر ۾ لکيو پيو آهي ته حج به ڪيو هئي، پر تنهنجي دل ۾ ڳالهه اها آئي، حج ته ڪئي پر نيت ڪهڙي هئي ته ماڻهو مون کي حاجي صاحب چوندا. اهو ماڻهن توکي چيو، هاڻي مان الله پاڪ وٽ تنهنجي لاء ڪنهن به قسم جو ڪو ثواب ناهي. مجاهد الله جي راهه ۾ جهاد ڪندو آ، سر وڍائيندو آ، رت جو قطرو وهائيندو آ. پر الله پاڪ کي عرض ڪندو، منهنجا مولا مان تنهنجي دين جي سربلنديء جي لاء جهاد پئي ڪيو، مان وطن ڇڏيو، ڪفن کنيم، پاڻ کي الله جي راهه ۾ قتل ڪرائڻ جي لاء تيار ٿي پاڻ کي مارائي به ڇڏيم. الله تعاليٰ فرمائيندو، هائو تون برابر ڪافرن جي هٿان مئو آن، دشمن توکي ڌڪ هڻي ماري ڇڏيو آ، پر تنهنجي دل ۾ نيت اها هئي، ارادو تنهنجو اهو هو ته ماڻهو چوندا وڏو مجاهد آ، وڏو بهادر آ، وڏو دلير آ. اهو ماڻهن توکي چيو، مان الله وٽ تنهنجي لاء ڪو ثواب ڪونهي. بر زبان تسبيح در دل گاو خر، اين چنين تسبيح ڪئي دارد اثر. نماز ۾ بيٺو الله اڪبر سبحان ربي الاعليٰ سبحانڪ اللهم وبحمدڪ وتبارڪ اسمڪ زبان تي پڙهي پيو. زبان سان دل ڇا آهي؟ مولوي صاحب قرائت ڊگهي ڪري ڇڏي، وڄائي ڇڏيائين، جلدي ڇٽان وڃي دڪان کوليان. ڪنهن جو وري سي پاڻي جو وارو پيو وڃي، ڪنهن جا منهنجا ادا ڍڳا پيا بک مرن، ڪنهن کي ڪهڙو ڪاروبار آ. الله جي نماز پڙهي پيو، زبان تي سبحان ربي الاعليٰ، الحمدلله رب العالمين، پر دل ٻئي پاسي آ. اها ادا نماز ڪهڙي ڪم جي؟ الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، الصوم لي، ٻيون جيڪي به عبادتون آهن انهن ۾ رياء ٿي سگهندو آ، نماز ۾ رياء ٿي سگهندو آ ته ماڻهو ڏسن، حج ۾ رياء ٿي سگهندو آ ته ماڻهو ڏسن، جهاد ۾ رياء ٿيندو آ ته ماڻهو ڏسن، زڪوات ۾ ڏوڪڙ ڏئي ٿو ته ماڻهو ڏسن، رياء ٿي سگهي ٿو. پر الله پاڪ جي ذات بابرڪات جو حبيب فرمائي ٿو ته روزو اهڙي شيء آ جو ان ۾ رياء جو شڪ ئي ڪونهي. ڪيئن؟ ادا مون کي روزو آهي؟ توهان کي ڪا خبر ڪانهي. منهنجي نماز ڏسو ٿا، منهنجا سجدا ڏسو ٿا، منهنجي ٻئي ڪمن کي ڏسو ٿا، پر مون واري روزي کي توهان نٿا ڏسو. ڪير ٿو ڏسي؟ اهو ڏسو ته اهڙي شيء آ جو اها رياء کان پاڪ آ. اوهان کڻي ڀائيندؤ ته مولوي صاحب آ، مفتي صاحب آ، روزو رکيو هجيس، پر الاء ڪهڙي خبر، ماڻهن جي ڏيکاري جي لاء روزو رکان وري خير جو ڪمري ۾ وڃي پاڻي پيو پيئان. ويچاري ڪنهن غريب رکيو هو روزو، چيائين هاڻي الاء هونئن ڪونه ڏسندو، اچي اڃ تپاس واهه ۾ ٽٻي هڻي اندر وڃي پاڻي پيتائين. قدرت منهنجي خدا جي ڪه هيٺئون ڪو ڪاٺي لڳي هيس، چي وڃ مٿون الاهه کڙائي هيٺون الاهڙي کڙيئي. ادا روزو اهڙي شيء آ جو خدا جي ذات کان سواء ٻيو ڪنهن کي پتو ئي ڪونهي ڪو ته هن روزو رکيو آ نه رکيو آ ۽ ڪهڙي نيت سان رکيو آ. ٻين عبادتن ۾ رياء ٿيندو آ پر هن ۾ رياء ڪونهي. اوهان مان سڀ نمازي آهيو ڀلارا آهيو. ظنوا بالمؤمنين خيرا مؤمنن ۾ گمان چڱو آ. اوهان ڀلارا آهيو، اوهان ۾ گمان سٺو آ، ظن توهان ۾ چڱو آ ته توهان نمازي هوندؤ، روزي سان هوندؤ، پر يار پڪ ته 16 آنا ڪنهن جي لاء به ڪانهي ته ڪي روزائتا، جي روزي هجڻ جي پڪ آهي ته منهنجي الله جي ذات کان سواء ٻئي ڪنهن کي آهي ئي ڪانه ڪا. تنهنجي ڪري الله ائين ڪونه چيو ته نماز منهنجي لاء، زڪوات منهنجي لاء، حج منهنجي لاء، رڳو روزي جي لاء الله تعاليٰ فرمايو ته الصوم لي، روزو منهنجي لاء آهي، ڇو ته مون کي ئي خبر آهي ته آهيس يا نه آهيس. هاڻي جي روزو منهنجي لاء آهي ته ان جو بدلو ڪهڙو آهي؟ صلات پڙهه ته ٻڌايانء. ٻيهر وري صلات. اللهم صل علي سيدنا محمد واله وبارڪ وسلم عليه. ثواب توکي پوء ٻڌايان، هڪڙو مثال ڏيان. سلطان محمود غزنوي وڏو بادشاهه هو، رڳو بادشاهه ڪونه هو بلڪ ولي شخص هو، ولي. اڳي ماڻهو توهان جا اسان جا وڏا چوندا هئا نه ته بادشاهه ۾ ستن ولين جي ڪرامت آ. بادشاهه معنيٰ ست ولي لهي، اڄوڪا نه. اڄوڪو بادشاهه ستن شيطانن جو ابو آ. سمجهو ٿا نه سائين؟ اهي اڳيان بادشاهه سلطان محمود غزنوي رحمة الله تعالٰي عليه، اياز هن جو غلام آ، اياز جو پٽ هن جو نوڪر آ، هن کي وضو ڪرائيندو آ، بسترو وڇائي ڏيندو آ. هڪڙي ڏهاڙي اياز به ويٺو آ، پٽ به ويٺو آ، بادشاهه ٿو چوي، او اياز جا پٽ، مون کي پاڻيء جو لوٽو ڀري ڏي. اياز کي ڏک ٿي پيو. وزير هو. ڀلا منهنجي پٽ کي ڪڏهن به ائين ڪو نه چيو اٿئي، او اياز جا پٽ! نالو وٺي سڏيندو آ. اڄ شايد بادشاهه کي ڪاوڙ آ، منهنجي پٽ تي ناراض ٿي پيو آ، او فلاڻي جا پٽ! ڪاوڙ ۾ چئبو نه سائين، نالو نه ورتئين، او فلاڻي جا پٽ! ته هن کي ڏک ٿي پيو، بادشاهه جي قدمن ۾ ڪري پيو، سائين قربان وڃان، مان توهان جو غلام آهيان، ٻڪرار کي وزير تو بڻايو آ، هاڻي مهرباني ڪر، منهنجي پٽ کان ڪهڙي غلطي ٿي آ جو منهنجي پٽ جو نالو نه ٿا وٺو ۽ سڄو سا اياز جا پٽ ڇو؟ سلطان محمود غزنوي ٿو چوي، ادا ڪاوڙ ڪانهي. وضو ڪرڻ کان پوء ڪاوڙ ڪانهي، ڳالهه ٻي آ، ڪهڙي ڳالهه آ؟ تنهنجي پٽ جو نالو آ محمد. سڀئي چئو صلي الله عليه وسلم. تنهنجي پٽ جو نالو آ محمد. مون کي وضو ڪونه هو، مان چيو ته منهنجي حبيب جو نالو بنا وضو ڪيئن وٺان؟ سڏ به ڪرڻو هو، گهرائڻو به هو، چوڻو به هو، پوء ان جي ڪري چيومانس، او اياز جا پٽ، ڪاوڙ ڪانهي ڪا، منهنجي حبيب جو نالو تنهنجي پٽ جي مٿئون آ، بنا وضو حبيب جو نالو ڪيئن وٺان؟ منهنجا دوست عزيز، سلطان محمود غزنوي رحمة الله عليه کي منهنجا ڀاء، منهنجا دوست، ولي چئجي ته ڪو شڪ ڪونهي ڪو، ان جي خدمت ۾ هڪڙو سوالي ٿو اچي. سوالي ڪهڙو آ؟ هن کي هڪ ڏوڪڙ کپندا ها. مسڪين آ، غريب آ، ڪنهن کي سڏ ڪري، ڪنهن کي فرياد ڪري. اڳئين جمعي تي ٻڌايو هومانء نه ته محبت وارا رسول الله جي دروازي تان سوال ڪندا آهن ۽ حبيب جي دروازي تان هنن کي چئو چئو ملندو آ. ميري ڪريم سي گر قطره ڪسي ني مانگا. ڇا گهريائين؟ ڦڙو هڪڙو. سائين هڪڙو ڦڙو ڏي. ميري ڪريم سي گر قطره ڪسي ني مانگا. ميري ڪريم سي گر قطره ڪسي ني مانگا. دريا بها ديي هين در بي بها ديي هين. مصطفيٰ کان قطرو گهرڻ واري کي رسول الله درياهه وهائي ڏئي ڇڏيندو آهي. محبوب ڪريم کان هڪڙي ذري گهرڻ واري کي موتين جون جهوليون مصطفيٰ ڀري ڏيندو آهي. پر ڪو گهري ته سهي نه سائين. نڀاڳو ڪو نه گهرندو ان سان اسان جو واسطو ڪونهي جن گهريو تن جا ٻيڙا پار ٿيا. مسڪين آ غريب آ رات جو روئي روئي نبي ڪريم جي دربار ۾ عرض ٿو ڪري يا رسول الله صلي الله عليه وسلم ڪنهن کي چوان وڏيرو ڪونه ڏيندو مولوي ڪونه ڏيندو مفتي ڪونه ڏيندو حاجي ڪونه ڏيندو جنهن ڏي وڃان ڌڪاري ڇڏيندو. حضور ڪريم جي ذات کي آڌي رات تائين سڏيائين، حبيبن ديدار ڪرايو، پاڻ فرمائن ٿا، مسڪين تنهنجي مراد پوري ٿيندي، وڃ وڃي سلطان محمود غزنويء کي منهنجا سلام ڏي، جيڪي گهرندين سو توکي ڏئي ڇڏيندو. مسڪين سوچيو، مان مسڪين بادشاهه تائين پهچان ڪيئن؟ نمبر 2 بادشاهه کي چوان توکي حضور پي سلام ڏنا، اعتبار ڪيئن ڪندو؟ الائي ڪوڙ ٿو هڻي. مان نه ڪنهن کي چوان بابا وڏيرا رات نبي سائين چيو آ ته مولوي صاحب کي مدرسو ٺهرائي ڏي. مثال چوندو يار مولوي به مڙئي ٺڳيون پيا ڪن. اهي مڙئي خواب باب ٺاهي مڙئي ماڻهن کي بهڪائيندا آهن. هاڻي نشاني کپي. ان مسڪين حضور جي دربار ۾ عرض ڪيو، يا رسول الله! سلطان محمود تائين پڄي ته ويندس، سلام به ڏيندس، پر هو ڀروسو ڪيئن ڪندو ته تو رسول الله جا سلام پڪا سچا آندا آهن، ڪا نشاني ملي؟ حضور فرمائن ٿا، هائو نشاني آهي، سلطان محمود کي منهنجا سلام ڏي، نشاني گهرئي ته نشان ڏجانس ته تون روزانو سج لٿي جي نماز کان وٺي سومهڻيء جي نماز تائين روزانو مان محمد ڪريم تي 90,000 ڀيرا درود پڙهندو هئان. پر ڪلهه ڪونه پڙهيو هئي. ڪلهه روزانو پڙهندو هئان پر ڪلهه. سائينء کي خبر پوي ٿي ڪانه؟ ڳالهايو ادا. سفيان ثوري رحمة الله عليه، الله سائين هاڻي مون کي مديني گهرايو، اتان هڪڙو ڪتاب ورتم، کڻي آيو هان. ان ڪتاب ۾ هڪڙو واقعو ڏٺم. اڳي توهان کي ٻڌايو اٿم پر هاڻي ڏسي ٻڌايو اٿم. سفيان ثوري رحمة الله عليه ولي آ. ڪعبة الله جو طواف ٿو ڪري، ان سان گڏ نوجوان به طواف پيو ڪري. سفيان ثوري دعائون پيو پڙهي، نوجوان صلوة و سلام پيو پڙهي. سفيان ثوري ان کي ٻانهن کان وٺي چيو، ابا دعائون پڙهبيون، طواف ۾ درود نه پڙهبو، تون درود ڇو ٿو پڙهين؟ چي تون به طواف پورو ڪر، مان به پورو ڪيان، ٻڌايانء ٿو. ٻئي واندا ٿيا. نوجوان هن کي ڪعبة الله جي ڀر ۾ ويهاري چيو آ، آهين ڪير؟ چئي مان بغداد جو سفيان آهيان. چئي ادا جي بغداد جو نه هجين ها، مڪي يا مديني جو هجين ها ته ڪونه ٻڌايانء ها، پر ٻاهر جو آن تڏهين ٻڌايانء ٿو. مان محبوب جي درود ۽ سلام جو معجزو ڏٺو آ، ان جي ڪري دل چوندي آ ته رڳو درود ئي درود پيو پڙهان. ڇا ڏٺو ٿي؟ ابو منهنجو رستي ۾ بيمار ٿي مري ويو. مرڻ کان پوء شڪل بدلجي وئي. جهنگ، پهاڙ، نه ڪو ماڻهو نه ڪو ڇيڻو. ڪير ابي کي پوري، مون کي قبر ڪير کڻائي، جنازو ڪير پڙهائي. اڪيلو پيء جي مٿان روئي پٽي ويهي رهيس. سج لٿي کان بعد ۾ ابي جو منهن جو کوليان ته شڪل به ڪاري ٿي ويس. ڏسڻ جهڙي نه هجي. دل ۾ سوچيم هڪڙو ابو مري ويو، ٻيو وري ابي جي شڪل به ڪاري ٿي وئي، هاڻي ڇا ڪيان؟ جيڪڏهن اوڙي پاڙي مان ڪنهن کان سڏي اچان پورائڻ جي لاء ته ماڻهو چوندا ههڙو تنهنجو پيء هو. لڄ جي ڪري وٺي رنس. روئي روئي ڪافي دير تائين روئندو رهان. تنهن مهل خبر پئي آ ته هڪڙو سهڻي شڪل وارو، سهڻي صورت وارو، نوراني ذات منهنجي پيء جي مٿان اچي بيٺو آ. بابي جي منهن تان ڪپڙو هٽائي، فمسحه بيده المبارڪه، پنهنجي رحمت وارو هٿ جو گهمايائين ته بابي جو منهن ائين پيو چمڪي جيئن چوڏهينء جو چنڊ چمڪندو آ. مون کي فرمايائين، جوان گهٻراء نه، تنهنجي پيء کي پورڻ جا ماڻهو سڀاڻي گڏ ٿي ويندا. مان چيو سائين من انت توهان ڪير آهيو؟ منهنجي بابي سان ڪيئن ڀلائي ڪيو ٿا وڃو؟ ان چيو منهنجو نالو آ محمد صاحب القرآن. مان اهو محمد مير آهيان جنهن جي مٿون الله قرآن نازل فرمايو آ. تنهنجو پيء روزانو هڪڙي تسبيح صلات جي مون تي پڙهندو هو. اڄ هن ڪانه پڙهي. مون کي خبر پئجي وئي ته ويچارڙو مري ويو آ پر گناهن جي ڪري شڪل به تبديل ٿي وئي آ. مان دل ۾ سوچيو جيڪو منهنجي مٿان صلات و سلام پڙهندو ان جي شڪل ڪانه ڦرندي. ان درود جي برڪت جي ڪري مان هن جي چهري کي نوراني بڻايو ٿو وڃان ۽ درود جي برڪت جي ڪري تنهنجي پيء جا ڪانڌي به ايندا گهٻرائجان نه تنهنجي پيء کي عزت سان دفن ڪرائي ويندا. معلوم ٿيو ته گنهگار کي به درود فائدو ڏيندو آ. ڀلي ڏوهي هجي، منهنجا ادا ڪجهه به گنهگار آ پر حبيب جو درود هن جا به ٻيڙا پار ڪندو آ. نوجوان ٿو چئي سائين اکين کان غائب ٿي ويا، منهنجي پيء جو چهرو چمڪي پيو، رات گذري وئي، صبح جو چئني قبلن کان ماڻهو پيا اچن، اڀرندئون، اتران، ڏکڻان، اولاهان، سوين ماڻهو هزارين گڏ ٿي ويا ۽ ڇا پيا چون؟ او نوجوان! تنهنجي پيء جو ڪو ڀاڳ ڀلو چئبو، اسان سڀني کي رات رسول الله ديدار ڪرايو آ. حبيب ڪريم ارشاد فرمايو آ ته جهنگل ۽ پهاڙ ۾ منهنجو مسڪين امتي گنهگار هو، پيو اٿو گذاري ويو آ. مان محمد مصطفيٰ توهان کي بشارت ٿو ڏيان، جيڪو ان جي جنازي ۾ ويندو تنهن جا به گناهه معاف ٿي ويندا. يار اسان تنهنجي پيء جا ڪانڌي ٿي آيا آهون، تنهنجو پيء ته ڪو بخت وارو چئبو. معلوم ٿيو ته منهنجي حبيب کي درود شريف جي خبر پوندي آ. محبوب کي درود پڙهڻ واري جي درود خبر. محبوب فرمائن ٿا، ما من مصل يصلي علي الا رد الله علي روحي حبيب فرمائن ٿا، جيڪو به درود پڙهڻ وارو منهنجي مٿان درود پڙهندو آ، هن جي درود پڙهڻ جي ٽائيم تي منهنجو روح جيڪو آ، سو اعليٰ عليين ۾ آ، ايڏو مٿي آ، ايڏو مٿي آ، جو سڄي جهان ڪائنات کان مٿي آ، پر جڏهن منهنجي مٿان درود پڙهڻ وارو درود پڙهندو آ ته اهو منهنجو درود پڙهڻ واري کان پوء منهنجي روح کي الله تعاليٰ موٽائي وري منهنجي جسم ۾ آڻيندو آ، پوء منهنجي جسم ۾ آڻيندو آ، پوء مان وري جسم سان ان کي چوندو هان وعليڪم السلام. مسئلو رهجيو ٿو وڃي، ڇا ڪيان، ڳالهيون گهڻيون، اهو ٻڌائڻ ضروري آ، سمجهڻ ضروري آ، پوء به اڳتي ٿا هلون، صلات منهنجي سائينء تي. وري وري سائينء تي صلات. اللهم صل علي سيدنا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم. ابا هاڻي هيڏي ڏيهارجو توهان ڳالهه سمجهه ۾ اچي. سائين ڇا فرمايو ته نماز صلات پڙهڻ وارو جڏهن مون تي صلات پڙهندو آ ته پوء الله تعالي منهنجي روح کي موٽائي آڻيندو آ. ڇا ڪندو آ؟ منهنجي روح کي موٽائي آڻيندو آ. پوء هن جي صلات و سلام جو هن کي مان جواب ڏيندو آهيان. وري صلات بند ٿي ته وري معنيٰ واپس وڃي. هاڻي ان مان ڇا ثابت ٿيو ته معنيٰ اها روح جي اچ وڃ لڳي پئي آ. اچي پيو وڃي پيو، اچي پيو وڃي پيو، اچي پيو وڃي پيو. پر ائين ناهي. پوء معنيٰ الا رد الله علي روحي جو مطلب ڇا؟ منهنجا دوستو عزيزو! ڪائنات جي اندر الله پاڪ اهڙو ته نظام بنايو آ، ڪاٿي صبح آ، ڪاٿي منجهند آ، ڪٿي ٻيپهري آ، ڪٿي ٽيپهري آ، ڪٿي رات آ، ڪٿي سومهاڻي آ. پوري دنيا جو نظام الله تعاليٰ جي بڻايو آ. چوويهن ڪلاڪن ۾ ڪا به رات ۽ ڏينهن ۾ اهڙي گهڙي ڪانهي جو مصطفيٰ تي ڪو درود بند هجي. سمجهو ٿا الائي نه؟ هڪڙو سيڪنٽ گهڙيء جو چوويهن ڪلاڪن ۾ اهو هڪڙو سيڪنٽ به ناهي. شاهپور وارا بند ڪندا ته نوابشاهه وارا. وارا، مديني وارا، يورپ وارا، ايشا وارا، پر جيڪڏهن ڪو به ماڻهو نه پڙهي، الله جي حبيب فرمايو آ، منهنجي روضي شريف جي مٿان 70,000 ملائڪ صبح کان شام تائين، شام کان صبح تائين بيٺا آهن، هڪڙي گهڙي به واندا ناهن، منهنجي مٿان صلوة و سلام پڙهن ٿا پيا. هڪڙو دفعو جيڪي ملائڪ آيا تن کي وري قيامت تائين وارو ڪو نه ملندو. پهرين ڏهاڙي آيا واپس ويندا ته روئندا ويندا، اڃا مٿيان موٽيا ڪو نه هوندا، اهي چوندا زمين تان ڇو ٿا روئو؟ الله پاڪ جي جنت مٿي آ، مديني پاڪ ۾ ڇاهي؟ ملائڪ چوندا نه جنت نه جنت ڪي ڪليون ۾ ديکا، مزا جو مديني ڪي گليون ۾ ديکا. وڃي ته ڏسو، هڪڙو دفعو اسان وانگر ويندؤ، وري روئندا ايندؤ، مدينو شريف توهان کان وسرندو ڪونه ته ملائڪ صبح کان شام تائين، شام کان صبح تائين حضور تي صلوة و سلام پيا پڙهن، معنيٰ اها گهڙي واندي آهي ئي ڪانه جو روح وري واپس وڃي، ائين سمجهه ته چوويهن ڪلاڪن ۾ مصطفيٰ جو روح مصطفيٰ جي جسم سان گڏ آ. جڏهن گڏ آ ته پوء تنهنجي صلوة و سلام کي حبيب ٻڌندو آ. ادا! اڃا ٻي توکي مزيدار ڳالهه ٻڌايانء. پاڻ ائين به فرمائن ٿا ته بلغني صوته حيث ڪان. سبحان الله. صحيح صحيح حديث آ. حضور فرمائن ٿا بلغني صوته حيث ڪان صلات پڙهڻ وارو ڪاٿي به هجي. ائين نه ته منهنجي روضي جي سامهون مسجد نبوي ۾ مديني جي شهر ۾ منهنجي ڄاري مبارڪ جي آڏو نه نه، پاڻ فرمائن ٿا بلغني صوته حيث ڪان صلات پڙهڻ وارو ڪاٿي به هجي، ڪهڙي به ملڪ ۾ هجي، زبان مان اکر ڪڍندو آ، اهي اکر مان پاڻ ٻڌندو آهيان. ڪنهن چيو الصلوة والسلام عليڪ يا رسول الله، ڪنهن وري چيو صلي الله عليڪ يا رسول الله، ڪنهن وري چيو اللهم صل علي محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد، ڪنهن چيو اللهم صل علي محمد بعدد ڪل ذرة الف الف مرة وعلي آله وبارڪ وسلم، ڪنهن وري چيو اللهم صل علي سيدنا محمد معدن الجود والڪرم وعلي آله واصحابه وبارڪ وسلم. درود جا ڪيئي قسم آهن، دلائل الخيرات هڪڙو ڪتاب آ انهي ۾ 2700 قسم درود جا لکيل آهن. 2700 دفعا درود جا جدا جدا نمونا آهن. مصطفيٰ ڪريم فرمائي ٿو، رڳو صلات ڪانه پهچندي آ، بلڪ انهن جا اهي اکر جهڙن اکرن ۾ پڙهندو مان محمد تائين پهچندا آهن. هاڻي هتي توهان سڀئي ٿا چئو سبحان الله، چئو ڀلا ڏاڍي چئو سبحان الله. علي حسين جو آواز الائي ڪهڙو آ، رئيس نور محمد جو الائي آواز ڪهڙو آ، عبدالنبي جو الائي ڪهڙو آواز آ، عبدالغني جو الائي ڪهڙو آواز آ، سڀني چيو سبحان الله، الائي ڪنهن چيو، ڪيئن چيو، ڪنهن ڀلا چيو، ٻئي چيو ٺهيو مان ڪونه ٿو چوان منهنجو به نالو ٿي ويندو، پر مصطفيٰ فرمائن ٿا ڪروڙين پڙهن ڪروڙن مان جدا جدا آواز سڃاڻندو آهيان. واه منهنجا محبوب تو تان قربان وڃان. ڪروڙين ماڻهو پڙهن. هر هڪ جو جدا آواز آ، هر هڪ جو جدا صيغو آ، هر هڪ جو جدا لفظ آ. حبيب فرمائن ٿا، بلغني صوته حيث ڪان، اهو ڪٿي به هجي هن جو آواز مان محمد مٺي تائين پهچي ويندو آ. منهنجا ادا صلات کان نه گهٻرائجان، صلات پيو پڙهجان، اٿندي ويهندي اهڙو ٻيو وظيفو اٿي ڪونه ڪو. ڳالهه پئي ڪيم، ان مسڪين کي نبي سائين فرمايو ته سلطان محمود کي چئجان تون 90,000، گهڻا سائين؟ سانجهيء کان سومهاڻيء تائين روز پڙهندو آن، پر ڪلهه ڪو نه پڙهيو هئي، اها نشاني لڳئي ته مان مسڪين جو ڪم ڪر. مسڪين صبح جو اٿيو، ڊڄي به پيو، بادشاهه والائي بادشاهه جي در تي پهتو. سلطان کي نياپو ڪرئين، بابا مان مسڪين سوالي آهيان، جيڪو ولي هو سو جلدي گهرائين، بابا وٺي اچوس. بادشاهي تخت تي تاج پايو ويٺو آ، بادشاهي لباس ۾ ويٺو آ، منهنجا ادا تخت تي ويٺو آهي، غريب جي سامهون بيٺو. ابا چئو! قبلا پهرين ڳالهه حضور ڪريم جا سلام قبول ڪيو ۽ حضور نشاني ڏني آ. ڪهڙي نشاني؟ ته روزانو تون سانجهي ۽ سومهڻيء جي وچ تي 90,000 دفعا درود پڙهندو آن. اڄ تو ڪلهه تو ڪونه پڙهيو آ يا نشاني لڳئي ته مان مسڪين جو ڪم آ تو ۾ ڪم ڪري ڏي. منهنجا دوست تاريخ لکي ٿي سلطان محمود تخت تان لٿو آ هيٺ لهي بيٺو آ هن مسڪين کي چئين خدا جي واسطي تون تخت تي ويهي مون کي مصطفيٰ جا سلام ڏي. حبيب جو پيغام تخت تي ڏي، هيٺ نه ڏي. مان ٿو هيٺ ويهان، تون محبوب جو پيغام کڻي اچڻ وارو آن. تخت جي مٿان ويهي مون کي سلام ڏي، ڪم ٻڌاء. تخت تي مسڪين کي ويهاريو آ. مسڪين کي منهنجا ادا ڪرسي ۽ بادشاهي تخت تي. پاڻ ڳچيء ۾ ڳارو ڪري ٻانهو بيهي اڳيان بيهي رهيو آ. مسڪين ٿو چوي توکي رسول الله سلام ڏنا. اکين تي منهنجي حبيب جا سلام. ڪم ڪار ڪهڙو آ؟ چئين فلاڻو ڪم آ. اهو ته ڪم ڪيائين پر چئين آئنده خدا جو قسم ٿي جڏهن به ڪم پوئي ته بنا پڇا جي مون وٽ هليو اچجان. الله اڪبر يا رسول الله حق چار يار. مسڪين هليو ويو. بادشاهه هن جون جهوليون ڀري ڇڏيون. وزير چيو سائين ڪوڙي ڳالهه آ. چيائين ڇو؟ چيس اسان توسان روز گڏ هئون. هاڻي 90,000 دفعا درود سانجهيء کان سومهاڻيء تائين پڙهي ته ٽائيم لڳي يا نه لڳي ابا ڳالهايو. لک صلات جو ڪڍائيندا آهيو نه، پوء ڇا ڪندا هو؟ 20، 25، 30 ملان مولوي پاڙي وارا گڏ ڪندا هو. پوء پٿريون هڻ هڻان، هڻ هڻان، هڻ هڻان، ٻه ٽي ڪلاڪ لڳندا هن تڏهن وڃي لک نڪرندو آ. ابا آهي يا ناهي؟ 30، 40 ماڻهو گڏ ٿين، ٻه ٽي ڪلاڪ پڙهن، ان کان پوء لک نڪرندو آ. 90,000 ۾ باقي لک ۾ گهڻا؟ 10,000. هاڻي سانجهيء ۽ سومهاڻيء جي وچ تي ٽائيم گهڻو آ؟ ڪلاڪڙو. اڪيلو سو به ماڻهو بادشاهه جي پڙهين ته وڌ ۾ وڌ 200 دفعا، 300 دفعا، 400 دفعا، ڀلا ڇڪي تاڻي به 1000 دفعا، 90,000 تون ڪڏهين پڙهيا، اسان توکي ايترو ويهندو ئي ڪونه ڏسندا آهون، اڃ مڙئي توکي ڪوڙ هڻي وي سلام ڏئي پئسا وٺي ويو. وزير ڪي ڪي ڪم ٺاهيندا آهن، ڪي ڪي ڊاهيندا آهن. هائو نه سائين، رڳو بادشاهن جا وزير نه وڏيرن جا به وزير ٿيندا آهن. رڳو بادشاهن وڏيرن جا نه مولوين جا به وزير هوندا آهن. ادا سڀ ڪنهن جو هوندو آ مڙئي ڪو نه ڪو چمچو. الله چمچن کان بچائي. ڳالهه هيترڙي هوندي چمچو پڇ وجهي هيڏي کڻي ڪندس. الله سائين رحم ڪري. وزير چيو سائين ٽائيم ئي توکي ڪونه لڳندو آ، سج لٿي کان وٺي سومهاڻيء تائين ٽائيم ئي ڪونه هوندو آ، ايئن توکي ٺڳيو. سلطان چيو ابا نه اهو سچ ٿو چوي. ڪيئن سچ ٿو چوي؟ چيائين مان هڪڙو درود پڙهندو آهيان، ان جي لاء عالمن لکيو آ، ولين لکيو آ، درويشن لکيو آ، بزرگن لکيو آ ته هڪڙو دفعو درود پڙهيئين معنيٰ 30,000 درود پڙهيئين. ٻه دفعا پڙهيئين معنيٰ 60,000 دفعا پڙهيئين. پر جي ٽي دفعا پڙهيئين ته معنيٰ 90,000 دفعا پڙهيئين. سو ادا ماکي اڳي شڪ هو پر هاڻي پڪ ٿي، اهو درود مان ٽي دفعا پڙهندو آهيان، هاڻي پڪ ٿي ته اهو ٽي دفعا ناهي بلڪ 90,000 دفعا آهي. سو منهنجي حبيب سچ چيو آ، مون کي به هاڻ معلومات آ، واقعي مان ڪلهه ڪونه پڙهيو هو، تنهنجي ڪري انهي ڪلهه جي به نشاني لڳي ته نبي سائين سچ ٿو چئي. هن غريب جي سلامن مان پڪ ٿي ته درود اهو سچو آ، هڪ دفعي پڙهڻ سان 3000 جو ثواب ٿي ويندو آ. تون وزير بيوقوف آن منهنجو محمد مصطفيٰ سچو نبي آ. هڪڙو درود آ جنهن جو نالو آ درود لکي. ڇا نالو اٿس؟ ڏاڍي جو ڇا آهي نالو؟ يعني هڪڙو دفعو پڙهه ته لک جو ثواب. هڪڙو درود آ جنهن جو نالو آ ڪروڙي. هڪڙو دفعو پڙهه ته ڪروڙ درود جو ثواب. پر منهنجا ادا هڪڙو درود آ جيڪو دلائل خيرات ۾ لکيل آ، الله تعالي فرمائي ٿو محبوبن ڪريمن جي ارشاد جي مطابق ته اهو درود جيڪو پڙهندو ان کي ايترو ثواب ملندو جو آدم عليه السلام جي ڄمڻ کان وٺي ڪري حضرت آخري انسان قيامت جي قائم ٿيڻ تائين منهنجا سڀ ملائڪ روزانو لکڻ شروع ڪندا ته به هن جو ثواب لکي پورو ڪونه ڪري سگهندا. معنيٰ لک کان چڙهي ويو، ڪروڙ کان چڙهي ويو، ارب کان چڙهي ويو، پدم کان چڙهي ويو. الله جي حبيب فرمايو ته روء زمين جي وڻن جا پن گڏ ڪر ته به ٿورا، روء زمين جي گاهه جا پن گڏ ڪر ته به ٿورا، روء زمين جا ٿرن برن جون واريء جا داڻا گڏ ڪر، اهي به ٿورا. انهي هڪڙي درود ۾ الله تبارڪ و تعاليٰ منهنجي امتي کي ايڏو ثواب عطا فرمائيندو آهي. معلوم ٿيو ته منهنجي حبيب ڪريم جي مٿان درود پڙهڻ ۾ لاتعداد ثواب آ. انهي سلطان محمود کي ڪنهن چيو ته تون اياز سان پيار گهڻو ڪندو آن ڇو؟ اياز کان سوا ٻيا به وزير هن. چيائين جيڪي خوبيون اياز ۾ هن سي توهان ۾ ڪونهن. چيس ڀلا اسان کي ٻڌائيندين؟ چي ها هڪڙو وقت ايندو ٻڌائيندس. ٻه ٽي مهينا رکي اٺ، گهوڙا، انهن تي خرزينون رکي سون، چاندي، هيرا، جواهر کڻي بادشاهه ڀريا. 200-300 گهوڙا ڀري، خزانا ڀري، بابا هلو! وزير سڀئي، ٻيو ڪو به نه هلي، وزير هلو! بادشاهه اڳ ۾، پٺيان اٺ، گهوڙا، خرزينون ڀرليون، سائين سون، چاندي، هيرا، موتي، بيابان ۾ وڃي چي بابا ڍير ڪري لاهيو. ڍير کڻي ڪيائون جي ان جي راهه ٿيندي آ ته سون، چاندي، هيرا، موتي ڍير لڳا پيا آهن. وزيرن کي چئين سڀني کي نهاري، بابا هن مان جيڪو جنهن کي کپي اوترو کڻي مان هلانء ٿو. ڇا ٿو سمجهين؟ ڪنهن جي ٽوپي وئي ته ڪنهن جي پڳڙي وئي ته ڪنهن جي ڇا ويو ڪريا ڪي ڦٽيا ڪي جهوليون ڀريائون ڇڪ ڇڪان. خدا پيو خير ڪري نه ٻاهر ڪو اعلان هجي بابا جي کنڊ مفت جي وٺو ته ماواري مسيت ڇٽي سڀ ٻاهر پر توهان کان اڳ ۾ مان ٻاهر بيٺو هوندس. سبحان الله جنهن مهل بادشاهه حڪم ڪيو جلدي خزانو لٽيو سڀ وزير انهي خزاني تي ڪري پيا بادشاهه اڪيلو هلڻ لڳو اياز بادشاهه جي پٺيان پٺيان هلڻ لڳو جنهن مهل منزل تي پهتا سڀئي آيا ڪنهن جي ٺوٺ مان رت پئي وهي ڪنهن جي چپ مان ڪنهن جي نڪ مان ڪنهن جي ڀيڏي ڀڳي پئي آ. پئسا ته گهڻا گڏ ڪري آيا. بادشاهه چيو، تو گهڻا گڏ ڪياسين، مون هيترا، تو ڪيترا، تو ڪيترا. جنهن مهل اياز جو وارو آيو، بادشاهه چيو، اياز توکي ڇا مليو آ؟ اياز چيو، ڪجهه به ڪونه مليو آ. بادشاهه جي دامن وٺي چئي، مون کي تون مليو آن. مون کي بس تون ملين ته سڀ ڪجهه مليو. بادشاهه چيو ته ڏٺو توهان هو پئسي جا پوڄاري، هي آهي منهنجو پوڄاري، هن سان منهنجي محبت انهي جي ڪري آ جو توهان ڏوڪڙن جي پٺيان لڳي پاڻ کي ڦٽائي جهنگ ۾ ڪري مان کي اڪيلو ڇڏيو، هي مون کي نٿو ڇڏي مون سان گڏيو آيو آ، جيڪو مون کي ڳوليندو آ مون کي سڀن کان اهو پيارو هوندو آ. هائو نه سائين. الله تعاليٰ به تڏهن ٿو فرمائي، الصوم لي وانا اجزي بها روزو مان الله جي لاء هوندو آ، مان رب ڪريم جي ذات جي رضا جي لاء ٻانهو روزو رکندو آ، ٻئي کي خبر ڪانه هوندي آ آهيس يا ناهيس، ان جي عيوض ۾ هن کي جنت ڪونه ڏيندو آهيان، ان کي حورون ڪونه ڏيندو آهيان، ان کي غلمان ڪونه ڏيندو آهيان، ان کي ثواب به ڪونه ڏيندو آهيان، مولا ڇا ڏيندو آن؟ رب فرمائي ٿو، انا اجزي بها، ان جي بدلو ۽ جزا منهنجي ذات آ، مان خود انهي روزيدار جو ٿي ويندو آهيان. روزيدار جو مان آهيان، پوء جنهن جو رب ته تنهن جو جنت جو مالڪ به خدا، حورن غلمانن جو مالڪ به خدا، هر نعمت جو مالڪ خدا. رب ٿو فرمائي، روزيدار تون روزو رکندو آن، منهنجي رضا جي لاء رکندو آن، مان رب کي راضي ڪرڻ لاء رکندو آن ته تنهنجي بدلو، جزا، جنت، ثواب ڪونهي، تنهنجي جزا، بدلو، مان آهيان، مان، منهنجي ذات تنهنجي لاء آ، پوء مان جڏهن تنهنجو آهيان ته سڀ ڪجهه تنهنجي لاء آ. الله جا جيڪي ولي ها نه سائين، منهنجا دوست عزيز، انهن جي ساري زندگي عبادت ۾ گذرندي هئي. عام ماڻهن سان گڏ نماز ته پڙهندا ها، پر ولين جي عادت اها هوندي ته هميشه روزي سان به سدائين گذاريندا ها. صائم الدهر هوندا ها. سڄو زمانو هميشه روزن ۾ گذاريندا ها. رب ڪريم هن تي ايڏو راضي ٿي پيو جو اولياء الله جو مقام مرتبو ان روزي جي ڪري ٿي پوندو آ. الله سائين شل توهان اسان کي رمضان شريف جي ڀلاري مهيني ۾ روزن رکڻ جي توفيق عطا فرمائي. تمام گهڻيون فضيلتون رمضان جون روزن جون آهن. ان شاء الله تعالي پنهنجي ٽائيم تي بيان ٿينديون رهنديون. اوهان رمضان جو احترام ڪيو. توهان اسان تي الله تعالي روزا فرض ڪيا آهن. اسان جي مسلمانن ۾ مرض اهو آ جيڪڏهن ڪو مثال طور کڻي ڪنهن کي چوندو بابا سگريٽ نه پي ٻيلي روزي جو خيال ڪر ته اکيون ڦوٽاري چوندو روزو پنهنجي لاء رکيو اٿئي منهنجي لاء. افسوس اسان جي انهي حال تي آ جو اسان ڪلمو به ڀريون ٿا لا اله الا الله محمد رسول الله ۽ اسين مسلمان ڪلمي ڀرڻ کان پوء به رمضان شريف جو احترام نه ڪنداسون ته ڀيل ڪندا ڇا؟ ڪولهي مينگهواڙ ڪندا ڇا؟ نه، جنهن چيو آ لا اله الا الله محمد رسول الله ان جي مٿان لازم آ ته رمضان شريف جو احترام ڪري. اسان جي حڪومت به احترام ڪيو آ. بابا اچو پرمنٽ وٺو، بنا پرمنٽ هوٽل نه هلائجو. سمجهو ٿا الائي نه؟ معنيٰ اسان جي حڪومت کي پاور آ جبريل کان به وڏو جو جنهن کي پرمنٽ ڏي ان جي لاء هوٽل کڻ حلال آ ۽ جي ڀلا نه ڏي ته حرام آ ۽ اخبار ۾ روز پڙهون پيا ته بابا فلاڻي ڳوٺ ۾ ڇاپو ايس ڊي ايم صاحب هنيو ڇا ڪيائين چي بنا پرمنٽ جي هوٽل هلائيندي همراهه گرفتار ٿي پيا اهو ڪهڙو اسلام آ جو پرمنٽ ڏي ته حرام ڪم به حلال ٿي پوي. دعا ڪيو الله تعالي اسان جي حڪومت کي سمجهه نصيب فرمائي. ابا جي صبح کان شام تائين هوٽل بند هوندا ته ڪير مري ٿو ڇا؟ ۽ ٻيو ڇا وري انهي بهاني پردو ٻاهران هڻن ٿا. پردي جو مطلب ڇا؟ جنهن کي نه کائڻ جي نيت آ تنهن کي به دعوت ته هلي آ اندر ڪم تيار آ. او منهنجا دوستو عزيزو کلو نه. کلڻ جي ڳالهه ناهي روئڻ جي ڳالهه آ. اسان مسلمانن جو ملڪ اسلام اسلام پيا چئون نالو پاڪستان آ ۽ حالت اهڙي آ جو يهودين کي به ماري ويا هون. منهنجا ڀاء عزيز شل الله پاڪ اسان کي اسان جي حڪمرانن کي اسان جي مسلمانن کي هدايت نصيب فرمائي هن کي سمجهه نصيب فرمائي هن برن ڪمن کان بي حيائي کان ان حرام حرڪت کان پاڻ کي بچائن منهنجي محبوب ڪريم جا سچا امتي بڻجي وڃن ۽ اسلام جي ارڪان جي فرائض جو احترام ڪندا ته انشاء الله تعالي هي جهان به موچارو اڳيون جهان به موچارو ٿي ويندو. الله سائين منهنجو چوڻ قبول فرمائي توهان جو ٻڌڻ قبول فرمائي. جن دوستن سنت نه پڙهي آ سنت پڙهو السلام عليڪم ورحمة الله وبرڪاته.